السلام عليڪم محمد صديق مٺو ارباب اعليٰ موضوع گرمي ۽ سردي ڏک ۽ سک ترتيب ابهم اکر زي ڇهون واهه ڪنهن خوب چيو آهي نفيس جذبن جو اظهار ذهن ۾ خيال هوندا آهن. نفيس جذبن جو اظهار ذهن ۾ خيال هوندا آهن، جن جي پٺيان جڏهن شعور، لاشعور، تحت الشعور عمل ڪندا آهن. امنگن جي ويچارن ۽ مشاهدن ۽ زندگيء جي تجربن جو. امنگن. ويچارن ۽ مشاهدن ۽ زندگيء جي تجربن جو عڪس شايان شان نظر اچي ته ائين هوندا آهن. واهه ڪنهن خوب چيو آ، نفيس جذبن جو اظهار ذهن ۾ خيال هوندا آهن، جن جي پٺيان جڏهن شعور، لاشعور، تحت الشعور عمل ڪندا آهن. ڏاڍ، ڏهڪاء، ۽ غريب طبقي جي استحصال تي ڏاڍ، ڏهڪاء ۽ غريب طبقي جي استحصال تي اهڙي طرح پنهنجي پنهنجي دردمندي به ڏيکاريندا آهن. واهه ڪنهن خوب چيو آهي، نفيس جذبن جو اظهار ذهن ۾ خيال هوندا آهن، جن جي پٺيان جڏهن شعور، لاشعور، تحت الشعور عمل ڪندا آهن. هوشيار، شاهوڪار، پهلوان، طاقتور، مضبوط. هوشيار، شاهوڪار، پهلوان، طاقتور، مضبوط هڪ ٻين سان ڪڙو ڪونه ڳالهائين. هوشيار، شاهوڪار، پهلوان، طاقتور، مضبوط هڪ ٻين سان ڪڙو ڪونه ڳالهائين. ڪڏهن غريب، مفلس، بي سهارن جو ظاهري سهارو بنجندا آهن. واهه ڪنهن خوب چيو آهي، نفيس جذبن جو اظهار ذهن ۾ خيال هوندا آهن، جن جي پٺيان جڏهن شعور، لاشعور، تحت الشعور عمل ڪندا آهن. جن جي جيڪا عادت، عادت موافق هلڻ. جن جي جيڪا عادت، عادت موافق هلڻ، جن جي جيڪا طبيعت، طبيعت مطابق هلڻ، ائين ڪندا آهن. واهه ڪنهن خوب چيو آهي، نفيس جذبن جو اظهار ذهن ۾ خيال هوندا آهن، جن جي پٺيان جڏهن شعور، لاشعور، تحت الشعور عمل ڪندا آهن. پنهنجي پنهنجي خيال موجب هلڻ، رواج موجب هلڻ. پنهنجي پنهنجي خيال موجب هلڻ، رواج موجب هلڻ. هري مري وڃڻ، ڪنهن جي عزت نفس مجروح ڪونه ڪندا آهن. واهه ڪنهن خوب چيو آهي، نفيس جذبن جو اظهار ذهن ۾ خيال هوندا آهن، جن جي پٺيان جڏهن شعور، لاشعور، تحت الشعور عمل ڪندا آهن.